بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 24 جمادی الاول، 27 نومبر، 13 منگھر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اچھا، کل ویڈیو 4:30 وڄے اپلوڈنگ دے اتے لائی ہم، او اپلوڈ آن تھئی ہے کوئی 10:15، 10:30 وڄے۔ اے ہے انٹرنیٹ دی پوزیشن۔ انٹرنیٹ دی ڳچی حالی وی گھٹی کھڑی ہے۔ ملک دے معاملات، حالات تساں ݙیہدے ٻیٹھو، اساں ݙیہدے ٻیٹھوں۔ بس دعائیں کریندے ٻیٹھوں کہ اللہ پاکستان کوں جیڑھا ہے نا، انہیں مشکلات کنے جیڑھا ہے نجات عطا فرماوے۔ باقی اساں تساں سمجھیندوں کہ انٹرنیٹ ٹک ٹاک ݙیکھیندے، فیس بک دیاں ویڈیو ݙکھیندن یا پوسٹاں کریندن یا ٻلی یوٹیوب دے اتے ویڈیو ݙیکھدیاں۔ گزارش ہے کہ دنیا دے 80% کنے زیادہ کم جیڑھے ہن نا، او ایں ویلے انٹرنیٹ نال ریلیٹڈ ہن۔ بینکنگ سسٹم سارا انٹرنیٹ تے چلدا پئے۔ نادرا ہووے، پاسپورٹ ہووے یا کوئی ٻئے سسٹم ہوون۔ میں تے اے ݙٹھے کہ آڑھتی وی ہݨ جیڑھے سودے کریندے ٻیٹھے ہوندن، او ہی انٹرنیٹ دے محتاج ہن۔ ہاں سئیں، میں سرئی ویچݨی ہے اتنا، مرچ ویچݨی ہے، گندم ویچݨی ہے۔ پرلا وپاری آہدے سئیں فوٹو چھک کے میکوں ورائٹی جیڑھی ہے ونکی ݙکھلاؤ چا، واٹس ایپ دے اتے امیج چا بھیڄو۔ واٹس ایپ دی حالت اے ہے کہ نہ کوئی وائس اپلوڈ تھیندی ہے، ڈاؤن لوڈ تھیندی ہے، سݨ سڳدے بندہ، صرف لکھت پڑھت آلا کم چلدا وے، کوئی تصویر ہی نہیں آ سڳدی، کجھ نہیں تھی سڳدا۔ میں اے عرض کراں کہ تقریباً 150 ارب روپے روزانہ دا گھاٹا جیڑھا ہے نا، نقصان صرف اسلام آباد کوں آندا پیا ہا ایں ساری بندش دے نتیجے دے وچ۔ تے پورے ملک دا کتنے نقصان تھیا ہوسی، اے آپ اندازہ لاؤ چا۔ اللہ پاک سارے ملک دے اتے رحم کرے۔ ویڈیو میں شروع کرینداں، ویڈیو ݙٹھی میں ہک شاہد لنڈ دے قاتل عمر لنڈ دی۔ اوندے اتے تھوڑی جئی ڳالھ کریسوں، تہاکوں میں او سݨویساں وی سہی، لیکن اوں کنے پہلے گزارش ایہا کراں کہ اگر چینل دے اتے آئے ٻیٹھو پہلی دفعہ، اینکوں سبسکرائب نیوے کیتا، اینکوں سبسکرائب کر گھنو، ولا میں آ کے ویڈیو شروع کراں پیا۔ جنہیں دوستیں میرے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ ویڈیو عمر لنڈ دی میں ݙٹھی ہمی، اونکوں میں غور نال ݙٹھم اور سمجھݨ دی کوشش کیتی ہم۔ ویڈیو تہاکوں میں ݙکھلیندا ہاں، لیکن او ویڈیو دے وچ ہک تاں سگریٹ کوں چھکیندا ٻیٹھے، جیڑھی منع ہے، ویڈیو نیوے ݙکھا سڳدے۔ ݙوجھا اپݨی دمبوخی نال رکھی ٻیٹھے، او ہی ݙکھالݨ جیڑھا ہے ممنوع ہے۔ میں تہاکوں سݨویندا ہاں، اونکوں اتے تصویر لا کریں بݨائے میں تہاݙے واسطے۔ تساں اوندے سبجیکٹ they اتے غور کرݨے۔ اے سݨ گھنو، ولا میں تھوڑا جیہاں اپݨا تجزیہ ݙیساں تہاکوں۔ السلام علیکم۔ وہاب، توں ودھ گھٹ الیندا پیا ہئی، جوان دا کم کونی ودھ گھٹ الاوݨ، ٹھیک ہے؟ توں ونڄ اپݨے بھرا امین تے مجیب کوں قرآن تے ݙے تے پچھا کر یا منا پتہ کر جو میں شاہد کوں کیا وجہ نال ماریم۔ تساں ہی میݙے اوں مال نال ہاوے۔ ٹھیک ہے، کوئی مسئلہ کونی، ہݨ تساں چاچے بھتریجے ہو، ہک ٻئے نال رل ڳیو تاں تہاݙا اپݨا معاملہ ہے، تساں رل ونڄو، باقی میں ݙردا کونی ہاں۔ باقی توں الا منا ڳالھ کر ادھا تمیز نال، ٹھیک ہے؟ بس تیکوں شاہد نال وڑھݨا ہے تے میں سریام ٻیٹھاں چا اتھاں اپݨے عبداللہ دے گھر، اتھاں اپݨا پہلا وستی، تساں سریام آ وڑھو۔ جوان دا کم ہے وڑھݨ، باقی اے لاہور دا کم ہے ویڈیو بھرݨ، ایݙے اوݙے سٹاں شٹاں ݙیوݨ، ایویں صحیح کونی ادا۔ جے توں بھتریجے دے واروں وڑھدی توں سریام آن وڑھ تے میں معافی کونا می چاہندا۔ باقی شاہدین کوں میں ڳالھ کریندا پیاں، شاہد دے بھرا کوں، شاہدین توں جوان ہیں تے میں سریام ٻیٹھاں توں آ۔ باقی توں غریبیں دا ودی بوہ وچیندا، منا فصلاں کیا کریندا رکیندا ایݙے اوݙے۔ اے تیݙے جوانی کونی۔ توں جوان ہیں تے میں تاں سریام ٻیٹھاں، میݙے کٹھے نہ کوئی پولیس ہے نہ کوئی شے ہے، میں کلہا ٻیٹھا ہاں۔ کوئی میں کنے اتھاں بندہ ٻیا نال کونی، نہ کوئی پولیس دا کیا ہے نہ کونی۔ توں جوان ہیں، توں اتھاں آ پیا، تیݙا ایہو گھر جا ݙٹھے ہوئے نے۔ باقی اے جیڑھا عوام مخلوقات ٻئے ٻئے جیکے چندرے چندرے لائکیں دے واروں، منا کیا دے واروں ویڈیو بھری کھڑن، شاہد ایں آ تے شاہد اوں آ، شاہد دے کرتوت میں ڄاݨدا ہم، شاہد میݙا منا نال دا ہا، میں شاہد کوں کیوں ماریم؟ ہݨ اتلا ویڈیو میں کونا ݙسا سڳدا جو شاہد عوام نال تے جیکے مظلومیں نال، غریبیں نال کیا کیا کیتے، او سارا عوام کوں پتہ ہے۔ مستری مزدوریں کوں منگوا تے انہیں کوں قتل کر سٹے سی، انہیں نال زنا کر تے۔ ڈی جی خان کنے ہک چھوہر، ہک منا یار کڈھ آیا، عورت کڈھ آیا، عورت نال چھوہر نال زنا کریندا، اٹھ ݙیہاڑے اونکوں جھلی رہ ڳئن۔ تساں ایں ڳالھ دا ونڄ امین تے مجیب کوں قسم قرآن ݙیوو جو اے ڳالھ غلط ہے تاں۔ عوام کوں پتہ کونی بھئی شاہد کیا ہا تے شاہد کیا، او شاہد کوں میں ڄاݨداں تے شاہد کیا ہا تے شاہد کوں میں کیوں ماریم۔ باقی اگر تیݙے وچ ݙاڈھ جوانی ہے، دلیری ہے، تے وہاب لنڈ میں ولا وی تیکوں آہدا پیاں، ادا توں سرعام آ پیا، توں وڑھ، باقی اے ویڈیو بݨا، سارے جھلݨ چاہے غریب غربے کوں جو اتھائیں کچی وچوں ٻہہ تے ویڈیو بݨیسوں، تیکوں بھتہ تے منتھلی ݙیسن۔ تے ایویں میں کوئی جھلݨ ماٹا کونی آں، کوئی ڄٹ شٹ کونی جو توں ویڈیو بݨا دھمکا تڑیاں شڑیاں ݙے تے عوام کوں ودی ݙکھیندا جو ہݨ وہاب لنڈ ݙاڈھا جوان اے تے فلان اے۔ باقی میں پورے علاقے کوں ہی منا آکھدا پیاں، اپݨا راجن پور رحیم یار کوں، شاہد دے بھرا یا وہاب، امین مجیب والے کہیں کوں بھتے خوری واسطے یا پیسے کیتے فون کرن، کہیں کوں 5 روپیہ نہ ݙیوو۔ اگر انہیں وچ دلیری جوان ہن تاں میں اندے شاہد ماری وداں، پہلے میکوں مارن، میکوں مار گھن ولا تساں ہی ݙیوو۔ جے میکوں کجھ نہ نے کیتا، تساں انہیں کوں 5 روپیہ نہ ݙیوو۔ ویڈیو سݨ گھدی ہے۔ ایندا میں جیڑھے ویلے تجزیہ کیتے نا، او ترے پوائنٹ میں نوٹ کیتن کہ او آہدے شاہد کیا ہا میں ڄاݨداں۔ تساں ویڈیوز بݨیندے پیو، شاہد کوں اچھا بݨا کے پیش پئے کریندو، لائک they چکر دے وچ یا اپݨی ویڈیوز کوں پسند کرواوݨ دے واسطے ذکر کریندے پیو۔ شاہد جیڑھا کجھ ہا میں بخوبی ڄاݨداں تے او شاہد دے کجھ کاں گلے کریندے، بھلی ایبا کم کیتوس، ایبا کم کیتوس۔ ہک تے میں اے آہداں کہ جیڑھا انسان اللہ دے حوالے تھی ڳئے، سپرد تھی ڳئے، اونکوں ڈسکس نہیں کرݨا چاہیدا، خاص کر اوندے اعمال افعال۔ ہاں، اگر تساں اعلیٰ ظرف ہیوے تاں مر ونڄݨ والے دے واسطے دعا منگو چا، توڑے او تہاݙی دعا دا حقدار ہا یا نہ ہا، دعا منگݨ دا ساکوں حکم ہے کہ اوندے واسطے دعا منگو چا، یا اچھے الفاظ دے وچ اوندا ذکر کرو۔ اے اساکوں حکم ہے مر ونڄݨ والے انسان دے متعلق۔ باقی ادا سکول the head master توں ہی کائنویں، نہ کہیں کالج the principal ہیں۔ اتھاں اودا جوان ہیں، اوہو جہاں جوان ہیں۔ جے شاہد کریمنل ایکٹیویٹیز which ہا تے ریکارڈ خبر ہے تیݙے ستھرا کائنا ہوسی۔ ݙوجھا جیڑھا پوائنٹ میں نوٹ کیتے، او آہدے کہ میں شاہد کوں ماریم، ہݨ تساں تکڑے جوان ہو تاں میکوں مار ݙکھلاؤ، میں فلانی جا ٻیٹھا تھیا، میݙے نال نہ پولیس ہے نہ کشا ہے۔ ادا، اے ہک زندہ حقیقت ہے کہ شاہد مر چکے۔ لوگیں شاہد دیاں ڳالھیں وی سݨیاں ہویاں ہن، اوندا رویہ وی ݙٹھا ہویا ہا۔ او صوبے دا پولیس دا جیڑھا سربراہ ہے نا، آئی جی، او ہوں دے نال ہی مخاطب تھی ویندا، ہوں کوں تڑیاں پیندا پیا ہوندا، ہوں کوں ڳالھیں کریندا پیا ہوندا۔ ایندا مطلب ہے اوندے مائنڈ which کہیں جا دے اتے اے ڳالھ ہئی کہ میں زور ہاں، میں کہیں دے ہتھے آوݨ والا کائنمی۔ او صوبے دے وزیر اعلیٰ کوں آکھ ݙیندا ہا، تڑیاں دھمکیاں ݙے ݙیندا ہا۔ او ڈی ایس پی، ایس پی، اے تے چھوٹے موٹے افسر ہن۔ باقی جیڑھا ہے نا، شاید اونکوں گمان ہا کہ میں ہمیشہ رہݨے یا میں ان ٹچیبل ہاں، میکوں کوئی ہتھ نہیں پا سڳدا۔ اے ہݨ توں آپ اندازہ لا کہ اگر او تیݙے ہتھوں اوندا قریبی تھی کریں توں اوندی جان گھن سڳدیں، تاں پرلے خبر ہے تیݙے ہی کوئی توڑ ڳول گھنسن۔ باقی انسان دا مرݨ مشکل کائنی، اے تیکوں بہترین پتہ ہے پیا۔ تریجھی جیڑھی ڳالھ ہے، او ولا اوہا فخر آلی، ولا اوہا وݙائی آلی کہ اے اگر میکوں نہیں مار سڳدے، میں تے انہاں دا جوان مار آیاں، اے اگر میکوں نہیں مار سڳدے تاں پچھے بھتے دا 1 روپیہ انہیں کوں نہ ݙیو۔ ایندا بہادری the merit ایہو ہے کیا؟ کوئی کہیں کوں مار آوے، کہیں دی جان گھن گھنے، کہیں دی زندگی ختم کر ݙیوے تاں پچھے او بھتے گھنݨ دا حقدار ہوندے؟ پہلے تے اے ڳالھ ہے کہ بھتہ کیوں ݙیویجے؟ کت واسطے ݙیویجے؟ جائز کمائی ہر کہیں دی اپݨی حق حلال دی، اوندے وچوں خوامخواہ کوئی منگݨ آ کھڑے، ہے تاں ناجائز۔ ساݙے دین وچ ناجائز ہے، اخلاقیات دے تحت ہی ٹھیک کائنی ڳالھ۔ ہݨ توں اے میرٹ سیٹ نہ کر کہ اگر او تیکوں مار ویندن تاں پچھے مطلب ہے تکڑے ہن، او ہر کہیں کنے پچھے بھتہ گھنݨ دے روادار ہن، نہ تے نہ ݙیوائے انہاں کوں کشائے۔ میں اے ݙساواں کہ کریمنل ایکٹیویٹیز which جیڑھے لوگ مطلب ہے ان تھی ویندن، او غلط کاریاں دے وچ اپݨے آپ کوں پا ݙیندن۔ او کہیں ویلے ٻہہ کریں تنہائی دے وچ سوچن۔ ہݨ میں اے چھت دے اتے کھڑا تھیا نا، میݙا دل کریندے کہ میں تلے ونڄاں، میں ویساں پیا۔ گھر ٻیٹھاں، میݙا دل کریندے کہ میکوں یار موٹر سائیکل تے چڑھ کریں یا اپݨی سواری جیڑھی ہے اوندے تے چڑھ کریں شہر ونڄݨا چاہیدا ہے۔ میں ٹر پوساں، تھی اوساں شہر وچوں۔ او ٻئے دوست نال ٻہساں، او ٻئے نال ٻہساں، کہیں وی ہوٹل دے اتے ٻہہ کے چاہ پی سڳداں، کہیں دکان دے اتے ٻہہ کریں بوتل پی سڳداں، کہیں دوست دے نال ٻہہ کریں گپ شپ کھلے عام مار سڳداں، روڈ سائیڈ تے ٻہہ تھیواں، جتھاں ٻہہ تھیواں۔ ایمانداری نال ݙسائے، تہاکوں اے سہولیات حاصل ہن؟ یقیناً کائنی۔ زندگی ہک نعمت ہے، اینکوں انجوائے کرݨا ہے، ایندی چس چاوݨی ہے۔ ݙر ݙر کرائیں، لک لک کرائیں، سوچ سوچ کرائیں، حتیٰ کہ پاݨی جو پیو ایندے وچ ݙر ہووے، ایندے وچ رلیت کشا کرنا پیو سی۔ کتھائیں حاجت روائی واسطے جو ویندے پیو، اے ذہن دے وچ خود خود کھڑی ہووے، کوئی لکیا نہ ٻیٹھا ہووے، میکوں نقصان نہ پہنچا ݙیوے۔ یار، ایہی کوئی زندگی ہے؟ ایں آزادی کوں، ایں چس کوں ذہن دے وچ جیڑھے جیڑھے رکھسو، تہاݙا دل تہاکوں آپیں آکھسی کہ یار نہ، اے رستہ غلط ہے، اینکوں چھوڑ ݙیوݨا چاہیدا ہے۔ اور یقیناً تساں اینکوں ترک کر کرائیں ہوں زندگی والے پاسے اوسو، جیڑھی ہک نارمل انسان دی زندگی ہوندی ہے۔ ہݨ ہر کہیں ݙٹھا ہا، بندوق تے شاہد کولوں ہی ہوندی ہئی، بندوق توں ہی نال رکھی ٻیٹھی۔ بندوق ہوندے ہوئے شاہد مر ڳئے، بندوق ہوندے ہوئے توں ہی مر ویسیں۔ میں کنے بندوق کائے نہیں، میں مر ونڄݨا ہے۔ انت ہے جیڑھا نا، او موت ہے۔ ولا اصل کہاݨی شروع تھیوݨی ہوں موت دے بعد۔ اے دنیا دے اتے اساں ہوں دنیا دی تیاری کرݨ دے واسطے بھیڄے ڳیوں۔ بنیادی طور دے اتے اساکوں سارا کجھ ݙسا ݙتا ڳئے۔ اے پچھساں وے، اے ڳالھ چاتی ہوا ہے، اے کم دے واسطے ہٹکیندا پیاں، اینکوں نہ کرا ہے، اے کم دی تہاکوں تاکید کیتی ہمی، کیوں نہ وے کر تے آئے؟ اے چیزاں پچھاں ویسن۔ ولا ایہا جمع تفریق کر کریں، جیڑھا اوسی جواب، اوہو صادر کر ݙتا ویسی۔ تساں بھلی اے زندگی ابدی زندگی ہے جیڑھی ہمیشہ رہݨ والی، اے تساں سکھی گزارݨی ہے یا ݙکھی گزارݨی ہے؟ ہݨ اے اساݙے اتے ڈیپینڈ کریندے کہ اساں کیڑھی زندگی دا انتخاب کرݨوں۔ اساں اپݨی ہمیشہ رہݨ والی زندگی دا انتخاب کرݨوں یا اے مختصر جیڑھی لحظے پہر دی زندگی ہے، ایندے واسطے اساں بلوچکیاں ہی کرݨوں، ایندے واسطے اساں ٻئے کوں نقصان ہی ݙیندوں، اساں بھتے گھندوں، تڑیاں ہی ݙیندوں، پوزے ہی ݙیندوں۔ اے فیصلہ ساݙے اپݨے اتے ہے۔ ویڈیو آئی ہووے پسند تے ایکوں لائک چا کریسو، شیئر کرائے چا، میݙے واروں کوئی روک ٹوک کائنی۔ باقی کمنٹ دے وچ رائے دا اظہار ضرور کریسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ زندہ ہوسوں تو کل ولا ملسوں ہک ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔